اودا ٹارچر بکناں منا، منی خاموش کنگ ءِ واسطہ، پرچا کہ من نوں خاموش آں، منی زبان ہچ وڑا بند نہ بی۔ اگاں تو منا خاموش کنگ لوٹے، گڑا بیا منا پت ءِ وڑا، منی پت کہ تو انچو ٹارچر کتا جتا، منا ڈبل ٹارچر بکن بجا، بلے من خاموش ہچ وڑا نوں نہ بی۔ اور منی دھرنا چالو ایں۔ ظریف جان تیرے خون سے، ظریف جان تیرے خون سے، نوید جان تیرے خون سے، نوید جان تیرے خون سے۔ مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ ما ہر وھد ءَ ہمے گپ جتگ کہ بلوچ ءِ، بلوچستان ءِ تہ ءَ نشتگیں بلوچ ءَ را اور ہما بلوچ کہ اکثر کہ پارلیمنٹ ءِ تہا آں، گڑا آیانی اور پاکستان ءِ نیام ءَ ہما ریڈ لائن کہ ریڈ لکیر چی ایں؟ انچوش کہ پاکستان ءَ وتی ریڈ لائن کشتہ، ترا اودا پار کنگ ءَ نیلی، تو کہ اودا لگت بدے، ترا ڈائریکٹ شوٹ کن، وت ہچ وڑا کمپرومائز نہ کن۔ گڑا بلوچ ایز اے قوم تنا وھداں سروائیو کرت نہ کنت تانکہ آئی ءَ یک بارڈرے ایر مہ بیتیں، تاکہ وتی او دشمن ءِ ہما دشمنی ءَ ڈائگنوز کرت مہ کن۔ ریاست ءِ جبر روچ پہ روچ ءَ گیشتر بوان ءَ، گس پہ گسانی تہا روگ ءُ مردمان ءَ چست کنگ ءُ پدا کشگ ءُ دور دئیگ، ماسانی دیما آیانی بچاناں، نازاکیں بچاناں جنگ ءُ شہید کنگ، یا کہ لوگانی تہ روگ ءُ گوشانی برگ، پونزانی برگ، گردن ءِ برگ، آیانی 5 سالیں طفلانی دیما، اے ہما جبراں، ہما ظلماں کہ دنیا ءِ تہا ہما ظالم تریں مردماں اے کساس ءَ تک نہ کرتہ۔ اے بے رحمیں ریاست ءَ کجام کجام گسانی، کجام کجام مثالاں ما شمارا بدیاں، بلے انی کہ پدا یکے بلیدہ ءَ، پدا شت لوگانی تہا چاپہ جا، کلات ءَ مردمان ہمے یکیں کیس ءَ واقعہ بوتگ اتاں کہ تربت ءَ مردم ءَ را لوٹارینت ءُ شہید کو، پہ لٹ شہید کو۔ دومی ظریف عمر ءَ ہوں برو گس ءِ تہا چست کن، پدا آئی ءَ لٹ دے، اذیت دے ءُ شہید کن۔ کلات ءَ ہوں ہمے وڑیں واقعہ بوتگ کہ مردم ءَ را بیا گس ءِ تہا چست کن، پدا برو لٹ دے، شہید کن، دور دے۔ مرچی ما گپ کناں ظریف عمری بابت ءَ۔ ظریف عمری جنک ماہجان مئے مہمان ایں کہ آئی ءَ را ما جست پد کناں۔ ظریف ءَ چہ گس ءِ تہا برگ اور پدا وتی کیمپ ءِ تہا اذیت دئیگ ءُ ٹارچر دئیگ ءُ کشگ اور پدا شپ ءِ نیما بیا ہمساہگ ءِ لوگا چو پتینکانی وڑا یعنی کہ بہ بند ءُ دور دے۔ آئی جان ءِ سرا، استری ءِ سرا داگ دئیگ بوتہ، آئی پونز برگ بوتہ، آئی زبان برگ بوتہ اور آئی پادانا بستہ اور لٹ داتہ، تنا کساسا کہ آئی ساہ داتہ۔ پدا گتا شہید کنگا چہ رند پدا آئی میت ءَ را زرتہ، آئی لاش ءَ را زرتہ اور یک پلاسٹکانی وڑا بند کرتہ اور چو پیڑاتگ ءُ آرتگ ءُ دگہ ہمساہگ ءِ گسا دور داتہ تاکہ پجہ آرگ مہ بی کہ اے انسانے۔ ایش بلوچ ءِ رویہ ءُ ریاست ءِ کردار کہ مئے گوش مئے دیما آں۔ مرچی ما گپ کناں گوں بانک ماہجان بلوچ ءَ کہ قصہ ءُ واقعہ آئی سرا چون گوستگاں اور آ چی فیل کنگا آں اور شاباشیں جنکاں کہ آئی اے ظلم ءِ خلاف ءَ گپ کنگا آں، خاموش نہ آں اور اینکسیں بلاہیں اذیت ءُ سختی کہ نفسیاتی صورت ءَ اشتر گوزگ ءَ ایں، ایشی ءَ چہ ابید آ وتی جدوجہد ءَ دیما برگ ءَ ایں، مزاحمت ءَ دیما برگ ءَ ایں، ظالم ءِ خلاف ءَ دگہ یک چیزے کرت نہ کنگ ءَ ایں، کم از کم گپ کنگ ءَ ایں اور خاموش نہ بوگ ءَ ایں۔ گڑا بیا گوں سرجمیں دیوان ءَ گوں ماہجان بلوچ ءَ۔ السلام علیکم بانک، منتوار کہ تو آہتے مرچی ما گدان ٹی وی ءَ ترا وش آتک کناں۔ چون تو، جوڑ وش ئے؟ شکر الحمدللہ۔ بانک، چوناہا مرچی تئی لوٹارینگ ءِ مئے سبب، مئے گدان ءَ یک ایش کہ ما شہ گدان ءِ نیمگ ءَ مئے جند درا شمئے اے گرانیں ساہتاں شمئے درداں ہوار آں۔ مارا ہوں باز افسوس بو گوں اے وڑیں گوں کاروائیاں ریاست ءِ، بلے ایش یک چونکہ یک بلوچ ءِ بہر جوڑ بوتہ کہ ہر گس ءِ تہا ہر روچ بوگ ءَ آں، تہنا یکے نہ انت، پیسرا ہوں بازیں مثال بوتگاں اور دگہ انگتاں انچیں باں۔ نوں یک ہمت ءِ گپے شمئے کہ شما حوصلہ است شمارا، شما پروٹسٹ کنگ ءَ، بلے خاموش نہ نشتگ، اے بلاہیں چیزے۔ بلے پیسر آدگہ چیزانی جست کنگ ءَ ساری تو کمو مارا وت وتی کماش ظریف عمر ءِ بابت ءَ گوشت کرت کنے کہ جند چے کنگ ءَ بوتا اور عمر چیکہ بوتا؟ آئی ءِ عمر تقریباً 40 یا کہ 28، 29 ہمیچو بوتا۔ کاروبار روزگار چے کرتگ ات؟ چے، کجام فیلڈ ءَ بوتا؟ اے ہچ کارا نہ بوتا۔ اچھا، زاگ چیکساں؟ زہگے ما چار ایں۔ تو مستریں جنک ئے؟ جی، من مستریں جنک آں، ءُ برات منا چہ کستر آں۔ اچھا، اے واقعہ جند چون بو گڑا مروچ کہ تو کم بگوشت کرت کنے کہ؟ جی۔ اے واقعہ چون بو، گس ءَ برگ ءَ آہتگ ات ہما روچ کہ برتش، تو کمو ہمیشی جند ءَ گوشت کنے کہ چی بو، چے وڑا بو؟ جی، واقعہ 26 تاریخ ءَ شپ ءِ 10 بجہ منی لوگ ءَ چار گاڑی ایف سی ءِ بوتگ آتکگاں۔ اے گس ءِ توک ءَ شپ ءَ آتک اتاں، پولیس ءِ ایف سی وردی ءِ تہا ات اور ایف سی گاڑی اش گون اتاں؟ جی، ایف سی ءِ وردی ءِ تہا ات، ایف سی ءِ گاڑی اتاں، او منی لوگ ءِ دپ ءَ پیرے ہم کتا۔ انچو آہت پترتاں فیرش کو یا برگ رند فیرش کو؟ نہ، پترگ ءَ چہ پیسر منی لوگ ءِ دپ ءَ، منی گیٹ ءِ دپ ءَ پیر کت، پیراں گوں پترتاں۔ گڑا ایشاں زانت کہ آ کجام کمرے تہا ایں، ڈائریکٹ ہمودا شتاں یا درائیں گساں پترتاں؟ درائیں گساں پترتاں، منی پوریں چار دیوالی گیرا کت۔ گڑا اے دوران شما ریزسٹ نہ کو، نہ گوشت کہ ما کجا برگا ایں، چی بو ایں، کمو انچو کہ آہتاں، مطلب، تیوگا کمو گپاں بجاں۔ جی، انچو کہ اتکاں، منا وتی دو گونڈو اتاں گون اتاں، منی کزن اتاں، ما آیاں دومی کمرہ ءَ واپینگ ءَ اتاں، منی پت ڈن ءَ اوشتاتگ ءَ، ہمے لوگ ءِ دپ ءَ نہ اوشتاتگ ءَ۔ گڑا منی مات و منی مات ءِ گوہار و منی ناکو ءِ زال، آ دوئیں آ دومی کمرہ ءَ اتاں، کمرہ یک جاگہ بلے آ دومی کمرہ ءَ اتاں۔ انچو پترتاں، مارا درست، منا الگ یک کمرہ ءَ کت و آ مردمے الگ یک کمرہ ءَ کتاں۔ انچو کہ پترتاں، دپی زو بند کو، من اشی کہ موبائل ءَ دے، منا فون گون نیست، گڑا ہچ نہ گوشت و آ یک کرا نادینتاں تو منا الگ کمرہ ءَ کو، آئی الگ کمرہ ءَ کتاں۔ او منی، ما پدا چارتا، ہمے کھڑکی ءَ چہ ما چارتا، منی پت ءِ دست گپتا۔ پدا برگ ءَ یکو تی پت بو دگہ؟ اوکے، کس، بس منی پتا۔ مردیں آدم تہنا ہمائی ءَ۔ گڑا ایشی چہ پد گڑا شمارا نہ گوشتی ما پرچا کجا برگا آں؟ یا کہ کدی کدی گوشے کہ ما جست و پدا براں، یلہ دیاں، چون کناں، وڑیں گپ کناں، چوشیں چیزش گو یا؟ گپ ءِ موقع ہچ نہ دات۔ گوش ما کس دے گپے نہ کو۔ اناں کہ مارا کمرہانی کت، مارا بندی کت، خالی منی پتی زرت و شو، مطلب، انچیں طریقہ ءَ اتکگاں، سک غصہ بوتگاں اے روچا۔ اچھا، شما گوں آہتگ اتاں زہر ءَ ڈکیت پہ فیر کنگ و لٹ۔ اگاں ما اشانی گوما کم بحث بازی بکتیں، اشاں منا ہم جتگا۔ بلے ایشی پد گڑا شما چی کو؟ دومی روچ شما شتے تانے ءَ یک کسے کرا اودا؟ شتگاں، مئے مردم شتگاں گریڈ ءَ، گوشتی کہ ادا نہیں، ہا بازار شتا، گشتا شتا، دیمے نہ کپتا۔ پدا 12 بجہ شتگاں۔ روچے 12 پدا لوگا۔ ہاں، مطلب گڑا پولیس ءِ کرا شما پدا ایف I R کو، اشی روگ شما دیست کہ فوج برگا ایں؟ ما ایف I R مئے گیو نہ لکھتگاں، بلے بزاں اے ٹیبا کہ جندے آئی ءَ برتگ بوتا، اے شتگ ءَ، مردم شتگ ءَ، دیمے نہ کپتگ، کسی دیما نہ کپتگ۔ اے روچا مطلب منا ہمے گپے گوشتگ کہ من 24 گھنٹہ تئی لوگ ءِ توکا کائیں۔ آ منا ہمے گپے گوشت، من 24 گھنٹہ تئی لوگ ءِ توکا کائیں، جب تک تئی ہما کستریں برات، جب تک تئی کستریں برات ءَ نہ جئے۔ کئے اے گپ ءَ جا؟ ہاں، ایف سی ءِ میجر ءَ۔ ہمودا کہ تو شتگ ات کہ دومی روچ ءَ پدا ہمے دھمکی آموزیں گپے جا؟ آؤ، دومی روچ ءَ پدا 12 منی لوگا آتک۔ 12 بجہ پدا منی لوگا آتک۔ چانپائی جت۔ اے دوران ءَ ظریف آئی کرا ایں؟ پدا دوبارہ؟ ظریف منی پتی کرا بوتا۔ گڑا دومی براں کہ آتک گڑا چے؟ دومی برا آتک، انچو پدا منی لوگے چانپا جت و منی کستریں براتے لوٹے، من گو منی کستریں برات و لوگا نئے۔ گوشی کہ مانا ما تئی براتا گریں، تئی براتا ما تئی دیما جئیں۔ گڑا ایشی چہ بعد کہ برتش پدا واپس کہ شہید کنگ بو، گڑا کدی بو اور شما چون سہی بوتے اور چہ قسمیں روچ بعد پدا شہید کرتے تے؟ دومی روچا شپ ء 10 ء کہ برتگ نہ چست کتو منی لوگا چی، ایدگہ روچا جمعہ ء روچا 3 بجے ٹائم ء منا یہ میت رسے۔ شمارا کے حال دا؟ ایشان پدا جتگ ات، اسپتال ء برتگ ات یا کہ مردمے حوالہ داتگ ات، چون کرتگ ات؟ اشیا پدا منی ہمسائگے لوگ ء دور داتا۔ اچھا، جتگ اش پدا آرتر ہمسائگے لوگ ء دور اش دات ہمود وت؟ آئی ء لوگ ء دور داتا کہ مطلب انچی طریقے ء دور داتا تو نزانتا کہ ای انسانے یا کہ دگہ گودے یا کہ دگہ چیزے۔ مطلب انچو، مطلب چو تچکے نہ کتا، انچو واپینتگے، سچ مچ کتگے، انچو دور داتا۔ گڑا ہما لوگ ء مردماں پدا دیستا، چارتا؟ جی، ہما لوگ ء شتا وتی دستان شودگا، سبارگ کتا شتا دستان شودگا، دیستگے اودا چی کپتا، آئی ء کہ شتا چو چارتا، کپتگے دیتگے کہ ظریفیں، آ پدا اتکگا مئے لوگا۔ اینو شپا ات دور داتا؟ نو اللہ بزاں شپ ء 2 بجہ بھی اتکگاں و صبح 12 بجہ بھی ایف سی پدا اتکا۔ ہاں، این ہمے ٹیم کہ اے شہید ء لاشا ریاتا دور داتا، پدا مردماں چٹ روچا دیستا، ای شپا ات دور داتا ہمسایگ لوگا؟ روچا دیستا۔ پدا گڑا شما روگا تے، شما گوں لاش پوسٹ مارٹم ء براں تربت ء راہ ء شما دارگ بوتا، اے قصہ کم بکن۔ جی کہ مارا ٹیم میت گونا ما پیداک اتیں، آسیا آباد چیک پوسٹ مارا داشتی۔ چی گوشی؟ من شتاں ہمے شنی کرا، من گوش ما چیا واسطہ داشتا، روڈا پچ کہ من گوزیں۔ گوشی کہ میجرا و بل گیٹا گوشتا اشان دار من وت کائیں۔ اے سہی اتاں کہ شما کیزی کجا روگا اے؟ شما باز اتے؟ آو کہ ما چار گاڑی اتیں۔ گڑا شما چے کو پدا ایک شور داشت؟ مر داشت جب تک کہ بل گیٹ و میجر اتکاں، شتاں یک برے وتی کیمپا شتاں نشتاں، وتی نازم و انچیں چیزے درستے لوٹارینتاں۔ پدا اتک ڈنا، گڑا من گوشت، من گو تو روڈ چے واسطہ بند کتا؟ من ترا و ہچ کنگا نہ ہاں، من و روگا ہاں وتی پتا پوسٹ مارٹم کئیں۔ گوشی کہ تو قانون ء وتی دست ء زورگا ئے۔ من گو من قانون ء چہ چون وتی دست ء زورگا ہاں؟ من وتی کار یا روگا ہاں۔ گوشی کہ من تی پت نہ جتا۔ من گو منی پت دوشیگیں شپ ء تو چست کتا۔ گوشی من سوگند وری من تی پت نہ جتا۔ من گو اگاں تو نہ جتا، بلے منی کرا و تو برتا۔ اودا تو ہر کسا بلکن داتا یا بلکن دگہ یکیا جتا، ہر کسا جتا، بلے منی کرا چہ و تو برتا، ایف سی بوتا اتکا برتگی۔ نوں ہمیدا من نادینتی، من گوشی کہ اگاں تو گوشے کہ من تربت ء رویں، گڑا کالی تو بس بریں او من پدا رویں گوں۔ من گو من تئی ہمراہی ء نیائیں گوں۔ آ دگہ مردم گوشی میل، مطلب تو شہید لاش ء بزور۔ آ گوشی تو بس برو وتی پت ء لاش ء بزور، تو بس بریں، آ دگہ مردم ء واپس کن۔ گڑا ایشی چہ پد شما نشتے ہمودا احتجاجاً جی، کیمپ ء سرا؟ گھنٹہ۔ چنچو گھنٹہ؟ 20 گھنٹہ ہم نشتگاں۔ آخری ء میت ء جند، مطلب، آئی ء حالت سخت خراب بوتا۔ گڑا پدا شما واپس میت ء را راہ دات و شما شتے تربت ء، رائٹ؟ جی، ما مجبوری ء ما پدا واپس شتاں۔ آ انچو کہ آئی ء جنازہ ختم بو، ما اودا چہ پدا در اتکاں۔ مطلب، آیانی مول و مقصد ہمیش کہ شمارا تک تربت روگا نیل آیانی پہ زور زبردستی شمارا داشت و شما پوسٹ مارٹم ہون نبو۔ اے پوسٹ مارٹم، مطلب، ایف سی ء پہ زور، توپک کے زور ء شمارا پوسٹ مارٹم کنگ ء نیشتی داشتی۔ گڑا ایشی چہ پد پد شما تربت ء آہتے، شما پروٹسٹ چے چے کنگ ء، کجا کجا کنگ ء؟ ما پروٹسٹ ہمیشہ منی و جاری ایں۔ من نشتگاں زیوا شٹر ڈاؤن ہڑتال کتا، مرچی ریلی کشتا۔ اے پروٹسٹ ء تہا شمارا کے، کجام پارٹی سپورٹ کنگا یاں؟ مارا ڈی او سی والا ہاں سپورٹ کنگا ہاں۔ دگہ؟ مطلب ہمیں، او ہمیں تنظیمی ہمیشی منا سپورٹ کنگا ہاں۔ کجام تنظیم؟ بی وائی سی والا۔ بی وائی سی والا؟ جی۔ باقی اے دگہ پارٹی و مردم، پارلیمانی پارٹی، دگہ کہ ہر چیز است ملک ءِ تہا، ایشانی انا، اے ہچ سپورٹ کنگا نہ ہاں۔ ایشی چہ ابید دگہ یک واقعہ منی خیال ءَ بلیدہ ہم بوتگ انگو۔ ہمے رنگے۔ جی۔ آ قصہ تو صحیح ہے، چے بوتا، چون بوتا؟ نوید واقعہ؟ جی، جی۔ جی، نوید واقعہ ہم کم و باز ما سرپداں۔ آئی چے بوتا؟ آ ہوں انچو جنگ بوتا بے اندازہ، شہید کنگ بوتا گاڑی ءِ توکا، انچو لوٹارینتگی کہ بیا من تئی کزن ءَ ترا دئیں، آ کہ شتا کیمپ ءِ نزیکا ہوں جتگی۔ اتا وت لوٹارینتگ یار، چو گسانی آتا چاپا نہ جتا نہ برتا، لوٹارینتگ کہ تو بیا؟ لوٹارینتا۔ ارشتی تو پدا کہ ما یک دہشت گردے جتا۔ پدا بیان ہمے داتا؟ جستی ما یک کمانڈرے جتا۔ گڑا آئی فیملی مردم گوش میں انو پروٹسٹ گون گو شمے؟ آئی فیملی مردم گون گو۔ شمئے گڑا چے لوٹ چی ایں شمئے پروٹسٹ ءَ؟ منی لوٹ ہمیش انت کہ مطلب منی ایف I R ءَ درج بکناں۔ ایف I R شما وت شتے، پولیس ءِ کرا ایف I R کو ساری ءَ کہ گار؟ ہاں، ہمے ٹیم ءَ شتگاں۔ منی ایف I R اودا منا گوشی من درج نہ کنی۔ من نامعلوم ءِ خلاف ءَ درج کنی۔ من گو نامعلوم نہیں کہ من وت دیستہ، کیا برتہ، من وت دیستہ۔ ایف سی ءِ خلاف ءَ درج کن۔ گوشی من ایف سی ءِ خلاف ءَ درج نہ کنی۔ من برزا جست کنی۔ برزا پدا گوشی کہ آیاں گوشتہ کہ درج مکن۔ تانیہ و مدام ہنچو گوشاں پولیس والا کرا تو شتے تانیہ تر گپانی جنہ۔ پولیس والا۔ مطلب اے وکیلاں کہ آہتگ تاں ایشاں گو شما وکیل ایشاں ہاں۔ اے من سپورٹ۔ ہمیشانی من گپاں گڑا وکیلانی۔ گڑا ایشاں گو شما گپ جتا تسلی داتا کہ ما برگا شما کیس دیما۔ جی، ایشاں تسلی داتا۔ نو شما گڑا دیمترے پلاننگ چی ایں، پروگرام شمئے چی ایں تاکہ شمئے لوٹ پورا بباں؟ شمئے چچو روچ نندے؟ جب تک منی ڈیمانڈ پورا نہ باں، من پاد نیائیں۔ جب تک کہ منی ایف I R نہ زوراں، منی پتے قاتلاں عدالتاں نیاراں، من مطلب منی پروٹسٹ جاری ایں، من پاد نیائیں۔ نو پروٹسٹ چے چے شمئے طریقہ ایں؟ تہنا تربت ءَ کنتی یا دیمتر پد رہی؟ اگہ تربت ءَ منی مسئلہ حل بوتاں و ہمے دگہ ادا حل نہ بوتاں، ما ہر جاگہی روگ ءِ واسطہ تیار آں۔ شما دگہ چیزے گوشگ لوٹے؟ مخلوق شما رو اشکنگ ءَ، گوش دارگ ءَ، پروٹسٹ ءِ بابت ءَ یا قوم ءِ بابت ءَ ہرچ گپے کہ جنی؟ جی ہو، کہ مرچی منا ادا نشتگاں، بلکیں باندا دگہ یک ظریفے انچو جنگ بی کہ منی پت انچیں یک بے گناہے، یک انچیں معصومے بوتہ۔ آ لوگ ءِ توکا من چمانی دیما برتگ و جتگ و بیگواہ کتگ و اے وڑ کتہ، پدا ٹارچر ہم باز کتہ۔ چہ اے ٹارچراں چہ تو انگہ یک تیرے بجتینے باز شترا۔ منا گنتر گپ ہمے چیزے اذیت منا دیگا ہاں کہ منا درستاں چہ گیشتر وتی پت ءِ پونز دوست بوتہ، من پت ءِ پونز تک پروشتگ گوں۔ تک آئی ءِ زبان برگ بوتہ، منا ہمے گپ، منا ہمے چیز گنتر اذیت دیگا ہاں کہ آ چوش جنگ بوتہ۔ مشین باندا اگاں من منندی، من انو پاد بیاہیں، من وتی گپاں چیزاں گار بکئیں، باندا منا چہ گنترے نزورترے مردمے ہوں لوگا ای آسائی ظالم روک کناں۔ من ہمے چیزاں، ہمے بابتا قوما گوشگا ہاں کہ منی ہمراہ ببے، منا سپورٹ بکنے، انو منا باندا منا گنترینی ہم بی۔ نو ما ہمے چیزا شاں گوشیں کہ منا سپورٹ بکنے، ہمینچو گیشتر مردم منی کرا کیتیں، ما گیشتر وشتر بی، منا گیشتر ہمت ہم رسی۔ تو گو زبانش برتا، پونزش پروشتا، اذیت ٹیم بچے، جسمانی شما چے ڈنا سردار است اتنت ٹپ ٹور؟ آئی پشت سوتکا۔ سوتکا؟ سوتکا، گستری گوما سوتکا۔ آئی زبان برتا۔ زبان برتا؟ زبان برتا۔ او آئی پونزی ہم پروشتا۔ آئی زہریلا انجکشنی بھی جتگی۔ او آئی پادی ہم بستگاں۔ آئی پادی بھی سک جتگاں۔ گرانے ساعتے بانک، نو ریاست، ہاں، گرانے ساعت چک وتی ماتے کرا بی، ما انچیں بدنصیبیں چکیاں کہ منی پتے واقعہ بوتا، ما وتی مات ہم نہ دیستا، ما وتی ماتے گوما گپ ہم نہ کتا، تسلی وتی جاگہ، ما وتی برات و ماتانی گوما ہچ نہ کتا۔ او یکی برگ و پدا اذیت دئیگ و ٹارچر کنگ و جنگ، یکی کہ تو تیری جنے جلدی مری۔ کشگ ترا کشگی ایں، بلے پدا مزید اذیت کنگ استری ءِ سرا اے وڑیں، مطلب، غیر انسانی یک جابر ریاست کہ مئے سرا قابض ایں۔ جی۔ نوں شمئے ہمت ایں کہ شما گپ کنگ ءَ ئے، شما ایدگہ مردمانی بارے ءَ ہوں گپ کنگ ءَ ئے، وتی سر بوتگیں ظلم ءِ سرا گپ کنگ ءَ ئے، مطلب، گپ کنگ ءَ ئے، خاموش نہ ئے۔ گڑا ایشی مطلب شمئے مزاحمت ءِ رنگ ایں۔ ضرور ایشانی رنگ شہیدانی روچ نہ روچ بر کاری مارا۔ کاری انشاءاللہ۔ شی جابر ریاست ءَ چہ نجات رسی۔ منتواراں بانک، شما سلامت باتے، وش باتے۔